یک برے پدا مارا جوائن کتا بیورو چیف ماجد صمد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ماجد۔ جی، بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا چہ مرچی تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا کہ ادا مرچی ششمی روچیں کہ نندانک برجاہیں، نندانک جاہ ءَ ہنگامی پریس کانفرنس کت و اشتاپی پریس کانفرنس ءِ نیاما آہاں گوشت کہ چونکہ ما آمید گس ءَ رجوع کتا، بلے آمید گس ءِ پرمان ءَ چہ باوجود مرچی چار روچیں کہ ایف I R درج کنگ نہ بوگا ایں و مئے دگہ اے دگہ چہ کہ لوٹ کہ استاں، آ لوٹ منگ نہ بوتگاں۔ بلے ایشی چہ باوجود مئے اے کہ تحریک ایں، مئے کہ جہد ایں، مئے زہرشانی ءِ جنز برجاہ مانیت ایں و آہاں اے گپ ءَ را گوشتگا کہ 29 تاریخ ءَ چونکہ بالاچ بلوچ بلوچ راج ءِ یک شہیدے، پمیشکا آئی ءَ را 29 نومبر ءَ کوہ مراد زیارت ءَ آئی ءَ را قومی اعزاز ءِ گوما آئی ءِ کل و کسارت کنگ بیتیں و پدا باندا 29 نومبر ءَ تربت ءَ چہ ہوار سرجمیں مکران ءَ مکمل دربندیں ہڑتال بیتیں و آہاں اے گوشتگا کہ چونکہ بالاچ بلوچ یک راجی شہیدے، پمیشکا آئی ءِ کل و کسارت ءَ کلیں بلوچ راج آ بیانت ءَ بہر بزورنت، بلے آہاں پدا اے گپ ءَ را گوشتگا چونکہ کل و کسارت ءَ چہ بعد ہم مئے اے زہرشانی ءِ جنز برجاہ مانیت۔ جی۔ جی، باز باز منتوار ماجد ءِ گوشگ انت کہ تربت ءِ نندانک جاہ ءَ بلوچ یکجہتی کمیٹی نیما چہ اشتاپی پریس کانفرنس کنگ بوتا و 29 نومبر ءَ تیوگیں مکران ءَ دربندیں ہڑتال کنگ بیت۔ باندا بالاچ کوہ مراد ءَ کل و کسارت کنگ بیت و بلے نندانک و زہرشانی داں لوٹانی منگ ءَ برجاہ بیت۔